تعلیم گورنمنٹ بلکہ ہائی اسکول گوادر ءَ کہ بنگیج ما کتا۔ آفٹر that, inter یعنی گریجویشن ما گورنمنٹ ڈگری کالج گوادر ءَ چہ کتگ۔ ہمے ڈیوریشن ءَ ما مختلف انسٹیٹیوٹ گوادر ءَ وتی تعلیم جاری کنت۔ انچو کہ ڈوریا سینٹر ءَ چہ ما ایڈوانس کتگ۔ آفٹر that ما مائیگریشن کتگ کراچی ءَ پہ ماسٹرز، انچو کہ منی ماسٹر ءِ ساتھ ساتھ ما آرٹ کلاس ہم جوائن کتا، جو انی ریسنٹلی انی ما کلیگری ءَ وانگ ءَ، انچوش کہ پیسرا مئے بیتگ ایل سی ڈی پی ءَ اور ایشی چہ بس سلیٹر ءَ بیتگ۔ انی مئے بلوچ انجمن ءَ، پاکستان بلوچ انجمن ءَ سرپد باں کہ یک وہدے بیتگ کہ اے مردماں یک ٹائم پاس حساب ءَ بوتگ، ایشی مکمل ہچ آوڑے اسکوپ نہ بیتگ۔ گڑا مردم باز مایوسی وتی شوق ءِ ہاتری ءَ شاں لہتے چیز انچو برجاہ کتگ۔ بلے من انی اے گوشگ لوٹاں کہ اے یک مختلفیں فیلڈے بنتا اور پروفیشنل فیلڈے بنتا، باقاعدہ مردم ایشی سرا کار ءَ اور ایشی ءِ کار باز اہمیت دارگ ءَ اور مرچی کراچی تو ایشی رجحان سک سک زیادہ ہے۔ اور منی کوشش ہمیش انت کہ منا فائنینشل حساب ءَ سپورٹ بہ بیت اور منا انچیں اسکالرشپ برسی یا منا کار کنگ ءِ موقع برسی، ما اے کار ءَ زیادہ سے زیادہ دیما بریں۔ مشکلات سک باز است، بلکہ منی واسطہ نہ، بلکہ ہر یک انسان ءِ واسطہ، ہر یک اسٹوڈنٹ ءِ واسطہ جو آئی مائیگریشن کتا، وتی بلوچستان چہ مائیگریشن کتا کہ مختلف علاقے آں، مختلف شہرات کما وانگ ءِ واسطہ آیانی پرابلم سک باز است۔ انچو کہ ما یک ماسٹر اسٹوڈنٹ آں ایجوکیشن ءِ تہا، اور منی پرابلم بھی استاں، رہائش ءِ مسئلہ استاں، فائنینشل ءِ مسئلہ استاں، اور الحمدللہ منی پیرنٹس، منی فیملی باز سپورٹ ایں چیزا کہ ما زیادہ سے زیادہ کار بکناں، آنی سپورٹ ءَ چہ مرچی ما انچو تک اتکگاں، وتی شوق ءَ بھی دیما برگ ءَ۔ آرٹسٹ اور آرٹسٹ نندوکیں مردم ایشاں کہ ما وتی بلوچستان ءِ بارے ءَ گپ بکنیں، مئے کرا ٹیلنٹ ءِ گڑے۔ چونیں مختلف فیلڈ ءِ حوالے ءَ تو بچار، یا فنکارے بہ بی کہ کردار، گلوکارے بہ بی، یا ایکٹرے بہ بی، یا رائٹرے بہ بی، مختلف فیلڈ، فٹبالرے بہ بی، کرکٹرے بہ بی، مختلف فیلڈ چہ تعلقدار، شعبے چہ تعلقدار مردم بہ باں، باز ٹیلنٹڈ مردم آں۔ اور ما آیاں چہ اے چیز، آیاں چہ زر نہ لوٹے یا دگہ چیزے نہ لوٹے، آیاں چہ جسٹ ما آیانی محبت، آیانی مہر، آیانی سپورٹ، آیانی دلبڈی نہ لوٹے کہ آ مارا سپورٹ بکناں ہر وہدا۔ اور ما زیادہ سے زیادہ محنت کنگے کوشش کنیں کہ آ مقام جو بلوچانی یا نیگیٹیوٹی حساب ءَ ظاہر کنگ بیتا، مختلف چیز گار بباتا اور ما یک شریں پلیٹ فارمی حساب ءَ کار بکنیں اور وتی اسٹیٹس ءَ دنیا دیما بلکہ پورے ورلڈ دیما ما شو بکنیں کہ بلوچانی تہا اے ٹیلنٹڈ مردم ہستا۔ باید مارا مردمانی ہمیں سپورٹ۔